أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين يود اكشن كميتي صدر صاحب جنرل سیکرٹری باقی ممبران یمتان دیا سلطانی میڈیا حضرات یمتان اچھا دی گیوں زری دیا یوں اس پی اچھی فن پو پبلک ہلپ چوس پی استے دل اچھا یمتان شکریہ ادا بیت یہ ہا زان اچھا دی پوائنٹ کھچی گنتی سٹی ہے جکچین یمتان مہربانی زری دیون پبلک ہلپ چوس مہربانی ناتی یا کھچی اس نل پولیس ریکوائرمنٹ بی مین دیا نو پوز بی مین دیا نو سموک پونے مطابق 2218 کینڈیڈیٹ یانو نا صرف ناتی کرگل نا 83 نفر ڈسٹرکٹ کریے لینا دیا سلیکٹ ہوں سو لہٰذا اچھا دی سخت سے سخت الفاظ ہیں مذمت بیت اگر دیو سچ کا تو ان نہ دیو کرگل نہ بہت سارا اثر نہ انصافی سو سین دی مطلب دیو ان کرگل نہ صرف 38% سلیکٹ ہوں سین ناظر نہ دیا نو 1600 میٹر بم لینا نا لینا 28 کینڈیڈیٹ یانو نا 25 کا 25 مارکس جبکہ کرگل صرف 6 کینڈیڈیٹ لا 25 کا 25 مارکس تھا تو دیو نا انصافی سو سین دیو ایڈمنسٹریشن نے کنا اچھا تقاضا بے دیو نہ فوری طور انتظار ہو سو اور یہاں چیچی دی مکمل قانونی و سی بی آئی جانچ چھار گو سو اگر دی سکور یانو یان گا کینڈیڈیٹ چیچی پرابلم چیو نا کو یو دیکشن کمیٹی نا رابطہ بسے نچا نیمبو تھوک سے نچا دی پریزیڈنٹ نیمبو تھوک سے کو نچا نیمبو رابطہ بازار مہربانی دونے یہاں چیچی نچاز دی یو دیکشن کمیٹی سوک سے نجل تک نچاز ہمیشہ دی پبلک ایمان سخت ایڈمنسٹریشن دون لکھے رہن جخبت لہٰذا دیا نو یہاں کنال چیوت نگا تی پرکا چک نکھاوس تو کنال جرکھن چک دے کنال پی انو گینا کم از کم 60 سے 70 کروڑ خرچہ سنس دو نچاز دی آر ٹی آئی دی آر ٹی آئی دی آر ٹی آئی مطابق خوئن زیرے دو 44,509 کنال آباد سون سے زیرے دو گینا اور 2400 کنال آباد سون سے زیرے دو 44,509 کنال آباد چھچین زیرے دو مار ڈرون ٹھیک سون سے اچھا ٹھیک بسلتا نا 24 کنال آباد من دو گینا زیرنا دے کنال لمبائی دو 18 کلومیٹر 2016 نو 12 کلومیٹر دن تیار سون سن سو اور دن ایلتی 2022 سخوہ 6 کلومیٹر فمالدن من سو لہٰذا اچھا دے گاؤں میں نکنا التماس بے جنتاں اچھا نمبویوں سے دین نکا غور بازت اور پبلک کنا اچھا التماس بے دین گامی کا غور بازت مثلا اس دنیا یہاں چی چی سو میرے سی نتی دی نیشنل ہائی وے کرگل زانسکاری دی روڈ تو نکا یعنی من چنگ نالا میت پا کلوات تانس دو گینا اچھا دی شکایت کرے ال جی صاحب لگا سو من دے جگہ دی کا کرگل والیب سنا اور ال جی صاحب سنگ اچھا شوٹی تانس دیو مشار گو سنے مگر دریاں دیا حالات پی کا کوئی لہٰذا دی نیشنل ہائی وے کا دی کلوٹ ان کم از کم کلوٹ ریا 10 لاکھ سے لے کر 12 لاکھ تک دیا نو خرچہ چھنو لہٰذا اچھا دیونی کا سخت سے سخت اچھا ایڈمنسٹریشن لا انتباہ بسین یعنی دیونی کا کاروائی بار گو سک دیون بن بسے پبلک پینے دیو سوا ربروبے ہمتا ہما ارگلا لمی آتا ہمی کوشش بس یعنی مہربانی دیکھ ارگلا نا کی پریزن صاحبی جانتا یہاں پوائنٹ جی خچک جسٹین بسم الله الرحمن الرحيم مي مثلا مي لاس بدي انا كي دجا بنچن بني كارلا دي كانال كا اچھا چوك چي دان لب اس بي موقع وردات كي يم بوكسي تان گيس بين كي تي كيرير گاب نا چان اچھا پولیس بي چان دنديك موز نا چا ريسپوند شي اس بي ان كي دي كيس دي ويجيلنس پان كي دي كيس ويجيلنس پان اچھا مانا حالان كي 12 كا 12 نفر كن سين ان كيس كي هم اپ کو کام کر کے دیے گا زرے لیکن ویجیلنس پی طرف نہ اچھا اچھا دے رسپونڈ چا مو نہ ایس پی طرف نہ اچھا اچھا رسپونڈ چک مایوس مایو مانا اچھا ایس پی دے ریکویسٹ کی نچی دی تانس پی کیس پو لحاظ اچھا دی کیس پو اچھا پورا مکمل چھار گو سوک اور موقع کا سون سے تسکا نہیں دینا ضائع مچھا دی دینا فائدہ ہو مالی دینا گاما لے بدو سوک اور تیسری بات یہ ہے کہ مطلب دیشا اچھے سیرا ڈی سی صاحبان درخواست تانس پین کی مطلب سی سی دینی کا کی سی سی سے ڈی سی تانزو کو سی سی گریون سیل چھوٹ پین دے آنو کو رشوہ تی بارے آنو کو بینر چھوٹ پین یعنی کی ہر آفیس لے دے بینر کو تانچا زرے اور یہاں چی چھوٹ پین کی دے آنو بوکشی کمپلین بوکشی ہوت پین دے کمپلین بوکس تو ہر آفیس لے تامر گو سوک زرے تاکہ ہر ملاب میاں پریشانی میوں کی کوئی شکایت کو ملاب دی سوکشی ہے بوکس لیٹر ہی تو کون آنو لیپ تک زر بھی دے نکا ملاب چاہاں غور فکر چیم اچھا نا اچھا مدیدن نکا انتا مہربانی شکریہ دا بس دیا چک لب چکی فی انتا مہربانی زرین یا مہربانی شکریہ
بسم الله الرحمن الرحيم السلام عليكم جميعا ورحمة الله وبركاته يلي ني كريل عزيز عشان مون كفنون ماشي يوت اكشن كوميتي پورا کریل مفات مینا کریل اسٹوڈنٹس کو نمینا کریل یوم پی جنریشن فیوچر مینا اسی لاز بینو 2009 کنا اچی مین مقصد پو خاص کر ناتی سوسائٹی انو کرپشن خلاف ہے اجز آواز اٹھائے بات ناتن کریل پگامے کنا سوال چ بیتری جب کرپشن اس پرے کہ یوم اچ نات کریل جو دی کرپشن ان دبئی سو می قوم جی شاید یا من مشکل بہت مشکل دی نا خود ادمی کی سٹون خدا کی قسم بہت سارے ڈپارٹمنٹ اور میں خود ایز اے نارنگ اسوشن ہوں میں خود ادھر پہنچا یا کوئی شخص سے اسٹول پہ گچو سے گھروں تم نے کیوں سو چم پرسن یہ کیا ہوتا ہے مطلب تو کرپشن ان دیشو ناس ناتی خاص کر ادارہ کو نانا ناتی اسلامک جو اسکالرس ہیں ان سے بھی میرا ایک سوال تی خاص کر کرپشن ہی تھی مدعے کا یا تنگ سخت چپ چتے چلک سن جب خاص کر دان دیا نو اچھی یہ فائل انو مانا تندا پروف مانا مامو کھلو جو خاص کر ماتی اداران کو نینے کنا رسی تان ہوتا کی وابا یہ فلانا دی میو چنگی الٹیمن حالانکہ کچھ لوگ تھا کچھ کرپشن میں فس کے جو اچھی دی کمیٹی پانے اس ویجلنس تک گیا ویجلنس مین یوں سیدھی کلپ سے گیا اپنا وہاں جون دو چوک میں ناسی اس پر ایران لیٹر پیٹ کزبیش تان دیئے لوگ ایسا نہیں ہے ذرے ناسی لادران یا میڈیا پانر گوشتا ہمارے پاس ابھی بھی فائل میں پڑا ہے دوسری بات بہت سارے اچھی لگا مدعا من معمول خاص کر کرپشن لحاظ سے دخصان اچھا ٹائم پر کم اتپنا زم سے یتا میڈیا پانی اچھا گھما پیش بھائیں چی مندو کچھ باتیں آپ لوگوں سے شیئر کرنا چاہتا ہوں دیکھ سنگ اچھے اتی میڈیکل دی ہاسپٹل کا جو آیوشمان سروس ڈولن ہوتا ہوں لیکن اچھے دن دا ٹرانسپن آئی ٹی آئی ٹرانسپن یار دیکھ نو تھتھا چنا ٹائم ایک رپلائی دی رپلائی پر صرف اچھے سی ایم او آفس زرمین کرگل باقی ڈپارٹمنٹ سے ہوں جہاں کہیں بھی آئی ٹی آئی گان ایری حق چھین پورا پھرو ہین بس بھی دن سوئی نیسا کا حق دو بھائی آپ کسی بھی گورنمنٹ کا دفتر چانا گا ایجنسی چانا آپ انفارمیشن نکال سکتے ہیں تو دیا نو اچھا ٹائم کا رپلائی میں تو جب اچھے ڈی سی صاحبہ وڈی ڈی سی صاحبہ اچھے اپروچ بنا تب جا کے اگلے دن مو تو 9 بجے کا اچھا موبائل کے لے بندو دو بھائی پوسٹ ہمارے 9 بجے کا وہ دن لے بندو کہ ہاں بھائی آپ کا آئی ٹی آئی یہ رہا ذرا دیکھنا دے آئی ٹی آئی پنزو پسلتا نا ایک تو اچھے پورے جیسے کرگل دہ سپا ہوا بھائی چم نفر آیوشمان رجسٹر بس چم نفر انڈر پروسیس ٹریٹمنٹ رول چم نفر ٹریٹمنٹ سو چم سے خرچہ سو تو سو ڈیٹیل پورے کرگل ہاسپٹل سے چم سے دیکھ یوں زر اچھے انفارمیشن سیکھ بس پن لیکن صرف اور صرف لاسٹ کا تو نا یہاں بھائی دو پوائنٹ پیشنٹ نہیں سن اچھے دینا تھا اس میں ڈیٹیل تھا اس پہ ان دونوں پیشنٹ کا بھی ہمیں ڈیٹیل چاہیے لیکن انفارچونیٹلی مانا باقی سارا پوائنٹ بھول جاتا ہے یہ لوگ صرف اور صرف دو پوائنٹ دو دان واڈی ڈیسیز مداخلت بننا تب جا کے اچھا دے ریسپانسبل صرف اور صرف پیشنٹ ہی سی پیشنٹ چک پہ ایون وہ بھائی ڈسٹرکٹ ہاسپٹل آیوشمان دے اکاؤنٹ پہ انوک کھوئی دچ خرچہ سو دچ سو منظر کھوئی دانو پہنے لب زک لیکن بیچارہ دے پیشنٹ ہی دے یا کھوئی بھائی دکھ تک بہن دکھ تک آتا دکھ تک بڑھ چھت چھت بانتا دکھ سنے بیچارہ گھر عمل چپا چھت جب آئی ٹی آئی تھا میں بھی سو مچ مہربانی چخصیت بن چکا زیرے اس میں سے صرف اور صرف 20% باقی دیو پھلانا جو دیو فری برابر دی پیشنٹ پہنے مطلب سزربان زیر بیڈنگ چارج سی گومات یا دیا ڈاکٹر چارج ہوا فلانا گورنمنٹ اس کا مطلب خواہ مانا تنخواہ ماتا مجھے دوسری بات چھسکو ری روٹی ناچس کئی بار میڈیا تھرو ناچس ہائی لائٹ بس وہ بھائی روٹ انو آر والے بی والے جتنا میڈیا پلنا تھا لگ پاتا من بہ سسپ چم لان سن یوٹیوب مارے تھکری شام من جونی فلاں چین میں لیٹسٹ معاملہ ہے اور دی کا خاص کر دیگاتی چاہے پی ایچ ڈی ڈپارٹمنٹ ان آر ایم بی تمام ممبر گاما اور دے ویڈیو وائرل سو سکے اپنے اس ہفتے کے لیے لیکن اور دے کانٹریکٹر پوز جو خرابی لاز بزرے اس کے اوپر مطلب ایڈمنسٹریشن کیوں اتنا ہچکتا ہے تو سے وہ بھائی جو غلط بسک آپ نے کیوں کیا فوراً اس کو ریکٹیفائی کیوں نہیں کیا تو سے بھی مطلب ڈسٹرکٹ ایڈمنسٹریشن احمد عمر مندو یا چاہے اے سی صاحب ہیں یا ایگزن صاحب ہیں آئے سے ایک ہفتے پہلے ایگزن صاحب یوں اس پہ ہاں ہم نسی روڈ ہیں یار دفسہ دن دا ڈولے جو چیز بچوں کے ساتھ ہی ماں سولیں گے بچوں جو ساتھ ہی نوٹ مان مرسا کچھ جائے چوہا کھڑی آتا کوئی اردو سخص پہنچے جاگ سے دے وجہ کا دن دا باہم آئین ساتھ ہی ماں آئین چھانا زندو نسی نوٹیس ہی فین وہ نوٹیس کب نکلے گا تو چوہا کانٹریکٹر کچھ گیا مطلب آتی ایڈمنسٹریشن آنو دیو پھلانا دیو غلط بس ہو گیا دی کہ کاروائی بانجک سندو ایسا نہیں ہونا چاہیے دوسری بات اصل اچھی سر ایسا بزنس اچھی 2021 سے انو
अच्छा सी सी सभा प्रोज बस किदेको सर माती डिपार्टमेंट सरानु इम्प्रिंटिंग ऑफ एंटी करप्शन स्लोगन दुसो आतर सिपा सरकस बेर वशत मिसाल के तौर पर आता मलसा चिका यू आर अंडर सीसीटीवी सर्विलेंस पर चुक चिन सने फील चाहते और भाई ती रश्वत को बिल्कुल हराम इन जो खराब इन या आपके ऊपर एक्शन ले सकता है जो दुसो खुशी के देन द स्लोगन का तो बेर पर आम में शख्सिक फील चाहिए नो भाई ऐसा नहीं होना चाहिए दूसरी बात ग्रीवेंस अच्छे सेल एस्टेब्लिश बस स्पिन या दो मेन मा यहां चीज जो यंग कंप्लेंट बॉक्स अच्छे सीसी ग्रीवेंस एस्टेब्लिश बस स्पिन या कंप्लेंट बॉक्स या सजेशन बॉक्स एस्टेब्लिश बस स्पिन हर डिपार्टमेंट अनुक सीसी साहब इज डीसी अच्छे ब्रिज डीसी साहब इज दे कन एक नोटिस ही माफीस वैसा एक हैरान नहीं तो डीसी साहब इज एक नोटिस ही फीस बनना हो सकता है ये हर जगह इंप्लीमेंट हो जाए और करप्शन कहीं ना कहीं काफी हद तक कम हो सकता था लेकिन दिक चांस पे देख मासूम अच्छी डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन अपीलिंग गा मालसा चिका इन करप्शन का टूटो लेने ना देखा खास कर माची यूथ एक्शन कमिटीज इतना कोशिश बस इतना कर पर बस आरटीआई थ्रू विद प्रूफ तमाम रुस्कन गांव में चीजा एडमिनिस्ट्रेशन लादुन पर लिखे लेकिन ओदे कहले बना या एक्शन चिकम यो मेंदो दियो माची यता अपील इन साथ ही साथ माची वार्निंग है हम इस मसाइल को माची देगा मा शख्स ओसो गामा खले हम जहां तक वहाँ तक जाके बराबर रेक्टिफाई बस मैंने और ये भी था हमारा कि दक्षागती जो भी है हमारे रोड बनते हैं इस पे मैग्नमाइज जो होता है वो ऑफ ऑफ सीजन में होता है हमारे बस अक्टूबर के बाद होता है ये फिर उसके बाद सारा कुछ उखड़ आता है ये हमारे पास फ्रीजिंग टाइम होता है ये सारा चीजें उस टाइम पे ये किया जाता है। इसके बाद जो है NHDCIL का वो किसी ने कॉन्फ्रेंस किए थे कि हम स्टार्टिंग में ही करेंगे सीजन के लेकिन अभी अब फिर खत्म होने वाली है सीजन तो आज भी नहीं हो रहा ये सारी चीजें तो इसके ऊपर और फिक्र एडमिनिस्ट्रेशन को करना चाहिए ये सारी चीजें ये तो हर कोई देख रहा है इसके ऊपर तो होना चाहिए एक्शन होना चाहिए। हम कह रहे हैं कि हम जो भी क्वेश्चन राइज करते हैं या किसी चीज एक्शन के लिए गवर्नमेंट आगे नहीं आ रहा है ये क्यों हो रहा है ये हम गवर्नमेंट से क्वेश्चन कर रहे हैं। तो एक सवाल सर नीति सवाल को माती कौंसिल लाइन मेहरबानी दक्षा खास कर दी ब्लॉक साइट अनु इतना यहाँ लजमी मन दरअसल सपा मैं बिल्कुल खामोश हूँ दू ना मीचिन सेप्टेम्बर अक्टूबर अनु जाहिर सी बात है भाई अक्टूबर अनु अति कुलिया ग्राम से ख्यास पे शुरू छात देख नजर मिसाल के तौर पर चलो टेंडर वेंडर होता है खसी अजलास पर लेने देख अल्लाह से शुरू से तब छा नजर नहीं नहीं अभी तो ये टाइम हो चुका है तकसर घास ये टाइम आए दो अल्टीमेटली दिन ओसान पाती करगिल पालन तमाम गामा ते पेने लोग से छाना चाह फायदे मौसम दे चम से फाइन करगिल प्रॉपर जगह प्रॉपर प्रॉपर टाइम यूटिलाइज हर रोशन दिन कौंसल लगाची यूथ एक्शन कमेटी तरफ न दू माची रिक्वेस्ट टाइम ही कर दू टेंडर फीस से सही जिस मकसद के लिए आपने उस फंड को रखा था उस मकसद अगर दे हद पहले अपना पूरा को मीना फायदे।